السلام علیکم، شرپدار اشکنوک و چاروکاں، پی ٹی وی بولان ءِ نیاد ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مرچکیں دیوان ءِ سوجکار منظور ترین نیمگ ءَ شمارا سلام و دروت۔ شرپدار اشکنوک و چاروکاں، ما مدام جدائیں بنگپانی سر ءَ بحث و تران کنیں، زند ءِ پڑ ءَ سیادی داروکیں شخصیتاں لوٹائیں، آہانی تجربہ و زانت ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ شرپدار اشکنوک و چاروکاں، بنی آدم ءِ بندپتر ءَ اگاں بچاریں تو آ بندپتر ءِ تہا اظہار، کتارسز یا درشانداب ءِ مختلف رنگ است انت۔ تو اے درشانداب کسہی دروشم ءَ ایں یا شعری رنگ ءَ ایں، اے مختلف حوالہ گوشگ بوت۔ تو قدرت ءِ تخلیقاتانی توکا بنی آدم یک جداہیں یا خوبصورتیں تخلیقے کہ آئی ءِ توکا سوچ، فکر، مارشت، احساس، جذبات، وشی، شادمانی، اے دراہیں چیز است۔ تو لازم بنی آدم ءِ ہمے احساسات، ہمے نقطہاں چہ لازم آئی ءَ گوشدارگ، اشکنگ، گپ جنگ، وتی اظہار کنگ است انت۔ تو اے ہر بنی آدم ءِ توکا است انت۔ اگاں ما بلوچ ءِ بابت ءَ گپ جنیں یا بلوچ ءِ تاریخ ءَ بچاریں تو آئی ءِ ہم اظہار کسہی دروشم ءَ ہم بوتا کہ مردماں وتی زند ءِ جاور حال، وتی حالات دومی ءَ گوشتگاں، وتی سفر، وتی واقعات، وتی روچ ءِ درائیں کار و ذمہ واری دومی ءَ وتی شپا نشتہ گوشتگاں کہ چی وڑا منی زندگی توکا چی معاملات گوستا چی وڑ۔ تو لازم اے یک کسہی دروشمی بوتا۔ یا و انچیں شخصیت بوتا کہ آہانی توکا شعری رنگا گوشگ ءِ روایت بوتا، تو بازا وتی اے درائیں احوال شعری رنگا یک خوبصورتیں نظم دروشما گوشتگاں۔ تو ہمے وڑا مئے اگاں کلاسیکل شاعری بی یا مئے لوک شاعری بی، تو آیانی درشانداب ہم ہمے رہبند بوتا کہ مردماں وتی اظہار مختلف رنگا کتا۔ تو ما بلوچی کوہنیں لبزانک ءِ گپ ءَ بجنیں تو آ مئے زبانی لبزانک انت کہ آ کلاسیکل شاعری ءِ دروشم ءَ بی یا لوک شاعری ءِ دروشم ءَ بی یا کوہنیں قصہ و داستان ءِ دروشم ءَ بی، تو اے جاگہ ءَ باز بے مثال و خوبصورت انت۔ تو مروچی مئے بلوچی لوک ادب یا لوک لبزانک ہم نزارگ بوتا و کتابی شکل ءَ دیما آرگ بوتا۔ شرپدار، مروچی ما زبان لبزانک ءِ بابت ءَ خاص کر بلوچی ءِ بحث و تران کنیں۔ مروچی مئے دیوان ءَ یک نوجوان ورنائیں شاعرے ساری انت، واجہ علی چراگ۔ علی چراگ، وش اتک مراگش ءَ۔ وش نام بات۔ طبیعت جوڑیں، خیر وشے؟ واجہ شما جوڑ ئے، طبیعت شکر الحمدللہ۔ سلامت علی بات۔ چراگ جوانیں شاعرے و مدام مئے دیوان ءَ کیت و پدا نبشتہ کارے و زبان و ادب ءَ مطالعہ کن، اسٹڈی کن، تو ما آئی زبان ءَ کہ آ وت نبشتہ کارے، وت شاعرے است، آ چے وڑ سرپد بی کہ لبزانک ءِ ارزشت چے وڑیں، تو آئی مختلفیں بہر چی انت۔ ما علی چراگ ترا بندات ءَ اے جست کنیں کہ چہ لبزانک ما شروعات ءَ گپ جت کہ انسان ءِ ضرورت انت، قدرتی طور ءَ یا اٹیچمنٹ است کہ انسان وتی اظہار ءَ شعری دروشم ءَ کن یا قصہی دروشم ءَ کن، تو ہر قومانی وتی لبزانک کوہنیں است انت، گڑا بلوچی مئے موضوع انت، تو آئی ءِ ہم وتی بے مثالیں مئے کلاسیکل شاعری است انت۔ مطلب اش انت کہ جنگی شاعری انت یا عشقیہ شاعری انت، آ بے مثال انت، پدا لوک شاعری۔ تو من سرپد بیں کہ انسان ءِ واسطہ منی اولی بنیادی سوال اش انت کہ لبزانک چنچو ارزشت انت و اگاں مہ بی، آ چنچو بے جلوہ بی انسان یا معاشرہ یا چاگرد۔ جی۔ جی زاہد صاحب، تئی منتوار کہ تو مارا موہ دا۔ جی۔ اصلا ہر قوم و راجانی وتی یک لبزانکے بی، چونکہ بلوچ یک قدیمیں قومے، یک قدیمیں قومے، ظاہر ہے، آرا قدیمیں لبزانکے ہم است۔ تو آرا قدیمیں لبزانکے ہمراہی ءَ یک وتی دودمانے ہم است، یک زبانے ہم است۔ تو ظاہر ہے انسان ءَ وتی درشان ءِ واسطہ یک وسیلگے لوٹی۔ تو آ آرٹ ءِ کجام یک شعبہ یا یک پڑے زوری تو وترا درشان کن۔ تو ما چو کہ لبزانک ءِ سر گپ ءَ ایں تو الم کہ بلوچ ءِ کرا ہم لبزانک چہ قدیم ءَ است تو پیداک ایں۔ تو کلاسیکل لٹریچر بہ بی یا کہ گیدی یا کہ فوک بہ بی یا کہ عہدی لبزانک بہ بی، اے درہیں مئے کرا است انت تو پیداک انت چہ قدیم ءَ۔ مئے بنیادی کہ شاعری است یا کہ مئے لٹریچر است۔ جی۔ چونکہ مئے کرا شاعری چہ نثر ءَ کموکے ساری بنگیج بی، چاکر اعظم ءِ دور گوشنت 15می صدی ءَ کمو ساری۔ تو ادا چہ بندات بی تو اے دور ءِ کلانیں شاعر واجہ شے شولان، شے کلان، شے مرید، بیبگ، ہانی، شے مرید، اے درہیں مردم شریں رنگے شعر لکھگا انت تو زگریں بلوچی ءِ تہا شعر لکھگا انت۔ جی، جی۔ یعنی شاعری ءِ توکا چچو جلوہ و چچو زیبائی ماں۔ جی۔ پدا ایشانی زبان ہم شاعری ءِ یک انچیں زبانے کہ آئی ءِ توکا ما گنداں کہ شعری صنعت ءَ ہم کارمرز کنگا آں۔ چونکہ چہر و شبین ءِ توکا وتی درانگازی ءَ کنگا آں۔ ہاں۔ تو بنداتی شاعری ءِ توکا ما شعری صنعت ہم گنداں کہ اودا کارمرز بوگا آں۔ ہاں۔ تو اے درشان ءِ وسیلہ پدا اودا چہ کیت انت تو دومی دور ءِ، ملائی دور ءِ آئی ءَ شاعری گوشاں یا کہ دومی دور ءِ شاعری گوشاں تو ہبدمی صدی۔ نیم عہدی گوشاں۔ نیم عہدی گوشاں، جی ہو۔ ہاں۔ اے ہبدمی صدی ءِ بندات بی۔ ہاں۔ تو اے دور ءِ شاعر انت کہ ملا قاسم، ملا فاضل اور جام درک۔ جام درک ایں، عزت پنجگوری ایں، مست توکلی ایں۔ تو بلائیں بلائیں نام ات، تو اے دور ءِ شاعری ءِ پدا وتی یک رنگ و دروشمے۔ ہاں۔ چہ شاعری ءِ کمکے سلسلہ کہ رما شاعری ءِ سلسلہ نہ پرشتا، ہاں۔ بلے ادا ما گنداں کہ ادا شاعری کمکے نوکتریں تو جدیدیت ایشی توکا نوکیں تجربہ و نوکیں مشاہدہ کنگ بوتا۔ جی۔ تو بلے اے دور ءِ شاعری کمکے پارسی آمیزیں، پرچہ پارسی ءِ پرچہ کہ گیشتر ملا من بوتگاں، عالم بوتگاں، عالم بوتگاں، جی۔ پارسی اثرات زیادہ بوتگ، پارسی اثرات بوتگا، پدا پارسی اے دور ءَ وتی عروج ءَ بوتا۔ ہاں۔ تو کسے اگاں پارسی ملا فاضل ءِ بازیں شعر ہستاں، تو زگریں بلوچی ءَ مارا دست کپاں۔ ہاں۔ تو مردم حیران بی کہ زگریں لہتے انچیں شعر ہستاں کہ پارسی رنگ تو آئی ءَ شعوری دروشم ءَ اے تجربہ کتگ، چونکہ آ دور ءَ پارسی ءَ را خاصیں ارزشتے بوتا۔ جی۔ بلے بلوچی ارزشت، بلوچی لبزانک ءِ ارزشت ہر دور ءَ است انت و ہر دور ءَ بیت، پرچا کہ لبزانک زند ایں، ہاں۔ زندگی ارزشت ہر ٹیم ءَ کہ است ایں، گڑا ہمے وڑا لبزانک ءِ ارزشت بیت۔ باز جوان۔ نو شرپداراں لازم ارزشت زندگی ءَ گوں یک بلاہیں سیادی است ایں۔ مطلب انسان ءِ تو لازم وتی کتارسز ءَ یا وتی اظہار ءَ درشان ءَ من شروعات ءَ گوشت کہ قصہ ای رنگ ءَ کن یا شعری رنگ ءَ کن، دو آئی ءِ پہنات انت۔ تو پدا قصہ ءِ وتی یک مختلفیں دروشم و انداز انت، ہمے وڑا شعر ءِ وتی ربیت و طریقہ انت۔ تو اے بلے اے ضرورت انت۔ گوشداروکا ہم وشی بی، یکے قصہ وتی بیان کن، وتی حال احوال ءَ بیان کن، وتی واقعات ءَ بیان کن، یکے شعر بگوشی، شعر ءِ زبان و بیان خوبصورت انت۔ تو لازم اے انسان ءِ ضرورت و انسان ءِ چاگرد ءَ، انسان ءِ زندگی توکا خوبصورت کناں۔ تو اے جذباتاں۔ نوں ما علی چراگ ءِ نیمگا رویں کہ وت جوانیں شاعرے ہستیں کہ مئے موضوع لبزانک ایں، وتی شعرے مارا وش بکنائیں۔ جی جان۔ جی زاہد صاحب، تو مارا موقع دا شعری ءِ۔ ہاں۔ گڑا ما غزل ءِ سر وانا بنداتا کہ نگواہیت مردمے ہلکاں گباریں۔ ہاں۔ نگواہیت؟ نگواہیت مردمے ہلکاں گباریں۔ واہ۔ دل و چم تنگیں تتکاں گباریں۔ واہ واہ، باز وش۔ نگواہیت مردمے ہلکاں گباریں، دل و چم تنگیں تتکاں گباریں۔ باز وش۔ تئی وشبو چراگیں جان کشاں۔ تئی وشبو تئی وشبو چراگیں جان کشاں، زہیر و ترانگ ءِ کشکاں گباریں۔ واہ واہ۔ او بلور و شیشگیں کیپاں شپانی۔ ہاں۔ بلور و۔ بلور و شیشگیں کیپاں شپانی، ادا و ناز تئی بتکاں گباریں۔ واہ واہ۔ گلاباں ناچ کرتگ ملپدانی۔ ہاں، گلاباں ناچ کرتگ ملپدانی، زہیر تئی وہدے پربستاں گباریں۔ واہ۔ نیتکے تو گوں استین و پیاپاں۔ ہاں، نیتکے تو۔ نیتکے تو گوں استین و پیاپاں، در و دیوال دمبرتاں گباریں، تہاری جمرے پیما شلانیں۔ واہ۔ تہاری جمرے پیما شلانیں، نگاہ تامور و تر بوتاں گباریں۔ واہ واہ، باز وش۔ سفر چمانی بندی ءَ توام بو۔ ہاں، سفر چمانی۔ سفر چمانی بندی ءَ توام بو، زمین و آزمان گوستاں گباریں۔ واہ واہ، باز زیبا۔ او، کیا اے موسماناں زہر چارینت؟ ہاں، کیا اے موسماناں زہر چارینت؟ علی اے پل گیمرتاں گباریں۔ باز وش۔ نگواہیت مردمے ہلکاں گباریں، دل و چم تنگیں تتکاں گباریں۔ باز وش، باز وش۔ منتوار وش۔ جی شرپدار اشکنوکاں، اش ات دستونکے، غزلے کہ علی چراگ ءَ مارا اشکنائینت۔ تو اے دستونک ہم بلوچی ءِ توکا ہوار بوتگ، بلوچی ءِ وتی نہ، بلے بلوچی ءِ توکا دستونک ءِ نبشتہ ءِ روایت انچو زیادہ بوتگ کہ مئے گیشتریں نوجوانیں شاعر دستونک نبشتہ کناں و دستونک ءِ بازیں کتابے ہم چاپ بوتگ۔ تو لازم دستونکاں بلوچی ادب ءِ توکا یک وترا گپتا، وترا اثرے جوڑ کتا و آئی ءَ منارینتا۔ تو ہمے وڑا مئے اگاں ما کلاسیکل شاعری ءَ تو بچارے، آ و نظمی دروشم ءَ، آ درائیں داستان ءِ بیان بی۔ اگاں ما کلاسیکل شاعری ءَ عشقی داستان ہم بچاریں، مطلب عشقی داستان توکا للہ و گراناز ءِ داستان بی، بیبو و گراناز ءِ بی، ہانی و شے مرید ءِ بی، سیمک و نتا ءِ بی، و عزت و مہرک ءِ بی، و بازیں داستاناں، بیبو و گراناز ءِ۔ تو اے دراہیں داستان یک واقعاتے ہم بیان بی، و ہما دور و زمانگ ءِ تاریخی ہم استیں، و آئی توکا مہر ہم استیں، آ ندارہ کشی ہم استیں۔ تو اے دراہیں چیز دیما آورتگاں، مئے پہلوان آورتگاں۔ پیش زمانگا مردمانی کرا وہد زیادہ بوتا، گیش بوتا، تو ہمے پہلوان نشتگاں شپا، دراجیں شپ گوازینتا، سردیں شپ بوتا۔ تو اے دراہیں داستان شعری رنگا بیان کتا، مہلوکا نشتا، وشی و شادمانی کتا۔ تو لازم اے داستانی توکا مت یا وت ساچیں چیز ہم حیال بوتا، بلے مئے پہلواناں ایشانی باز ہیالداری کتا۔ بلوچی کوڈ آف کنڈکٹ بی، بلوچی ہما ربیت بی، تو آئی ءَ چہ نہ پرشتا، ہمائی ہنر جارتا۔ الچرگ انچو کہ مئے داستانانی توکا، مئے انچو کہ پہلواناں دیما آورتگاں، اے زیبا ہم کتگاں، خوبصورت ہم کتگاں، و آہانی توکا کلائمیکس و سسپینس و تو گوشے ہما تجسس و خوب ٹریجڈی، اے درو مان کتگاں۔ اے لازم ایشی چہ ظاہر بی کہ اے دراہیں مئے پہلوان بوتگاں، اے فنکار بوتگاں، ازمکار بوتگاں، شاعر بوتگاں، بلے آہاں گوشداروکانی احساس و جذباتانی خیال کتا و آہانی ہما وش کنگ ءَ خوبصورت کتا۔ تو اے بابت ءَ دو گپ، باز مردم گوشن کہ مئے دراہیں اے کردار کہ بوتگاں، شاعر نہ بوتگاں، بلے پہلواناں شعری زبان داتا، آہانی مکالمہ، آہانی گپ و تران، بلے اے جوانیں چیزے کہ بلوچ ءِ یک بلاہیں سرمایہ استیں۔ بلے دومی گپ اش کہ مئے تو خیال ءِ گپ ءَ جنن کہ وت ساچیں چیزاں کتا، بلے پدا بھی پہلواناں ہما من ساری ءَ گپ جت کہ بلوچ ءِ ربیت، بلوچ ءِ دود، بلوچ ءِ مزاج، بلوچ ءِ ہما اقدار کہ الستاں ویلیوز است، آنی باز خیال داری کتا۔ اے بابت ءَ چیزے گوشے۔ جی، او چونکہ مئے لٹریچر مارا اورل ٹریڈیشن ءِ ذریعہ اتکا، مارا سر بوتا، جی۔ سینہ در سینہ اتکا۔ جی۔ اور باز رندا مئے تھا ہمشتا گوں کپتگاں، باز حقیقتاں، باز واقعاں، باز راستیاں، باز انچیں ڈکھ و ویلاں۔ ہاں۔ تو مت چونائی ءَ تہنا مئے جیڑہ نہ انت، ہاں۔ چونکہ ما ہر لٹریچر ہر لٹریچر توکا مت و اساطیری قصہ مارا دست کپی، آیانا دیو مالائی ہم گوشنتے۔ تو اے استاں، مئے کرا ہم استاں۔ تو اے مئے یک، منی خیال ءَ لٹریچر ءِ خوبصورتی انت، تو آئی ءِ پراہ و شایگانی کہ مئے کرا مت ہم استیں، تو اے رنگا استیں۔ دومی گپ اش کہ مئے کرا اے کہ اورل ٹریڈیشن ءِ ذریعہ بدولت ءَ مئے کرا کہ لٹریچر ءَ چچو سفر کتا، چہ 15می صدی ءَ بگر تا انو کہ من تو نشتگاں، اے وقت ءَ اتکا مئے کرا سر بوتا۔ تو اے لٹریچر ءِ توکا یک انچیں خاصیتے بوتا کہ ایشی ءَ وترا گار کنگ ءَ نشتا۔ انچو وقت گوزگ ءَ بعد ہم اے سینہ در سینہ سفر کنان، سفر کنان۔ تو ظاہر ہے اے آرٹسٹکلی یا کہ ازمی رنگا انچو توانا بوتگاں، یا کہ داستان بہ باں، یا کہ گیدی مئے شاعری بہ بی، یا کہ مئے عادی شاعری بہ بی، یا کہ لوک مئے قصہ و کہانی بہ باں، تو اشانی توکا انچیں خاصیت و خصوصیت و جوہر و کمال مان بوتگ کہ اشاں وترا گار و بیحال بوگ و شموشگا نیشتا تاکہ اتکگاں و 950 دہکا نوں ما اشانی کتابی مئے کرا رنگا، ریڈیو نوشتہی اتکا، رنگا۔ کتاب اتکا، اکیڈمی اتکگاں، ٹیلی ویژن کہتے تو اے دور میں یک سنہری دور یک کہ اے دور ما لٹریچر ءَ را نوں نوشتہی رنگا دیما کاراں، ما پدا لٹریچر ءِ وانوکیں نوکیں مردم، مئے کرا نوکیں فارم پدا، اے ٹیم ءَ، چونکہ غزل یک نوکیں فارم ہے، واجہ ملنگ شاہ ہاشمی ایشی ءَ را بلوچی ءِ تہا کاری، پدا واجہ عطا شاد سید ہاشمی ایشی ءَ را باز دیما براں غزل ءَ را۔ تو ہمے وڑا آزاد نظم ءِ گپ ءَ بجناں۔ سانیٹ ایں، ہائیکو ایں۔ سانیٹ ایں، کم نوشتہ بوتگ، بلے کم بوتگ۔ صاحب ہم ایشی ءَ را آرتا، آزاد نظم ءَ، آزاد نظم شریں وڑے ءَ رواج گپتگ کہ غزل۔ چونکہ ہائیکو کمو سانیٹ، سانیٹ چو دیما نشتگ۔ دیما نشتگ، دیما نشتگ، کم کم بوتگ۔ بلوچی لٹریچر توکا اتکگاں، اشاں جاگہ کتا وتی۔ نوں چکو اے باز تجربہ بوگا اے، ردانکی ہم لچہ چونکہ نثری نظمے گوشاں، اے ہم اتکا، آزاد نظم ءِ وڑے ہم فارم مئے کرا اتکگاں، شہر آشوب، تو مثنوی ہم مئے، مثنوی کر مئے کرا کلاسک دور ہم بوتا، کہ اے سلائیں دروشم ءِ، سلائیں لچہ ءِ دروشم ءَ مئے کرا بوتا، مثنوی ہم مئے کرا بوتا، کلاسیکل شاعری گیشتر ہمے دوئیں فارمانی توکا مارا دست کپی۔ بلے اے مئے لٹریچر ءِ خوبصورتی ءِ زیبائی و جلوہ ایں کہ اے دریں فارم شکر بوتگاں تو ہمے رنگا وترا زندگی داشتا و اے حدا تک اتکا وترا سرے کتا۔ جی، باز جوان۔ ہمے وڑا، علی چراگ مئے کہ دو مزنیں کہ بنگپ بوتگاں، یکے و عشقیہ بوتا، یک دومی گہگیری گوشاں، باز جنگی گوشاں، حماسہ، تو اے بوتا۔ چہ ظاہر بی کہ دگہ بازیں موضوع بوتگاں، بلے مستریں موضوع کہ ظاہر بوتگاں اے حوالہ۔ تو اے حوالہ عشقیہ شاعری، رزمیہ شاعری، گل خان نصیر کتاب، بازیں پولکاراں اے کار دیما برتگاں۔ تو حماسہ یا جنگی شاعری بابت ءَ میر گل خان نصیر گوشی کہ بلوچ ءِ اے مزنیں سلاہ و ازباب ایں کہ بلوچ ءَ یک جذبہ داں، آئی ءِ کلاسیکل شاعری ہما خاص کر عشقی چنیں جنگی شاعری۔ تو آئی تو قوم پرستی ہم ہستیں، آئی تو کا جنز کجام بھی تحریکی بھی تو آئی ءَ دیما برگ واسطہ سکین دیوک ہستیں۔ تو ایشی چیز سرپد بی کہ بلوچانی تاریخ ءِ تہا اے دوئیں چیز وتی جاگہ ٹھیک ٹھاک بوتگاں و اے دوئیں وتی جاگہ اہم آں۔ تو اے حوالہ ءَ بازیں کتابے چھاپ بوتا، پولکار ہمے ایم فل کتا، کسنا پی ایچ ڈی کتا، ہمے کلاسیکل شاعری ءِ مختلف پہناتانی سرا۔ تو ایشاں آرگ ءِ واسطہ انگہ بلے مئے داستان ہستاں، گار و بیگواہ آں۔ آہاں شعری رنگا یا کتابی رنگا آرگ ءِ ضرورت است۔ تو اے بابت ءَ سرپد کہ بلوچستان ءِ پراہ و شاہگانیں بازیں انچیں دمگ ہستیں کہ آودا کار نہ بوتا۔ تو اے بابت چیزے گوشے کہ اے نیمگا پولکاری چی ضرورت است؟ جی ہو۔ چونکہ پولکاری یک بلاہیں، یک ٹیکنیکل یک شعبہ ہے اور پولکاری ءِ واسطہ باز، یکے وش کہ ریسرچ ہم لوٹی، ریسرچ ورک کی، اور ایشی واسطہ تئی کرا مواد و ڈیٹا ہم لوٹی۔ بلے اے کار چونکہ مئے کرا انفرادی طور ءَ شروع ءَ بنداتی مردم ءَ کتگ، واجہ سید ہاشمی ءَ باز کار کتا، اے درگت ءَ گل خان نصیر ءَ ہم کتا، بازیں دگہ ہم مئے مردم، واجہ یوسف گچکی۔ یوسف گچکی صاحب ءَ ہم کار کتا۔ تو بازیں وڑیں مردم ہستاں، پہلوان ہم اے کار ءَ را کتا چیزے حد ءَ تک کہ تو اے سفر دیما اتکا، بلے مئے کرا وقت کہ اکیڈمی اتکا، بایدیں اکیڈمی آ ریسرچ ورک ءَ را، پولکاری ءَ را، چونکہ اودا مردم کلیکٹیولی کار کت کناں شریں وڑے ءَ، تو اے شعبہ ءَ را بایدیں گیشتر دیمروی بداتے، ہما کہ مئے قصہ گار آں، یا کہ مئے چاچ و بتل انگا مئے پیرینانی کرا استاں، کوہ کلگ و کوچگاں اگاں پیرینانی کرا بازیں قصہ استاں، بازیں بتل استاں، بازیں چاچ استاں اور بازیں داستان استاں۔ انگا اے پیریں مردم تنیگا زندگ ءَ، چیزے و کہ رپتا شتا چرے دنیا ءَ سفر کتا، بلے انگا ما جہد بکنیں تو اے چیزانا اگاں اکیڈمک رنگا ما کار بکنیں، اکیڈمی مئے منظم بباں، تو اکیڈمک رنگ ءَ کار بہ بیت تو اے چیز انگا بچاں گار بوگ ءَ ما نیلاں۔ ایشی مستریں مئے واجہ کمالان، پہلوان کمالان ءَ جہد کتگ ءَ تو یک شخصے ءَ بلے آئی ءَ، تو فقیر شاد ءَ آئی ءَ را گپت تو میراث نامیں کتابے آئی ءَ چہ ریسرچ ورک ءِ رنگ ءَ کت تو ملا کمالان ءَ ہمے کلاسیکل شعران ءَ زرت تو میراث ءِ رنگ ءَ ہمے کلاسیکل شاعری ءِ شریں مڈی دیم ءَ آتک۔ تو اے فقیر شاد صاحب ءِ ہم شریں کوششے، شریں جہدے ءَ، بلے ملا کمالان شت، نوں بازیں پہلوان مئے کرا پہلوان نوں نیستاں۔ اگر چندے بچتا بایدیں ما ہمایانی کرا برویں تو آیانی کرا چہ ہمے چیزاں دست بگریں تاکہ اے مئے مڈی گار مہ بنت و پشت بکپاں کہ پرچہ مئے راجی مڈیاں ایں۔ راجی مڈیانی گار بوگ لبزانک و زبان و ربیدگ ءَ را باز تاوان بنت۔ باز جوان۔ تو لازم اشانی پہازگ و رکھینگ ءِ ضرورت ایں۔ جی شرپداراں، مئے موضوع سرا زبان و لبزانک ایں، تو ایشی ارزشت ایں، ایشی سرا کار کنگ ایں، تو لازمی اے کجام بھی قومی ءِ پجار ایں، یک قومی مطلب بنیاد ایں، تو آئی ءِ دیمروئی دیگ سک المی ایں، تو آئی ءِ سرا ما نہ گوشیں کہ کار نہ بوتا، بلے بلوچی مئے لوک ادب بھی، کوہنیں لبزانک بھی ہمینچو ازگار ایں کہ آئی ءَ بازیں کار کنگ ءِ انگہ ضرورت است ایں، بازیں چیزے مئے گار و بیگواہ ایں یا مردماں یا کماشانی یا پیریں زالانی سینگاں تو آہاں نبشتہی رنگ ءَ آرگ ءِ انگہ ضرورت است ایں۔ تو شرپداراں، ساز زیمل یک مزنیں بہرے، انچو کہ شاعری ءِ توکا زیمل ءِ حصہ ایں، شعر زیمل ءَ ہوار ایں گوں۔ شاہجان داؤدی، عارف بلوچ، بلوچی زبان و ادب ءِ تہا، مروچی زبان ءَ ساز زیمل ءَ مزنیں نام ایں۔ نوں ما شمارا شاہجان ءُ عارف بلوچ ءِ توار ءَ یک سوتے اشکنائینیں و چارینیں، پدا مجلس ءَ زبان لبزانک ءِ بابت ءَ دیما۔